الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم سيدنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد استفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين واجب الاحترام سامعین کرام اللہ تعالیٰ دی مہربانی اور عنایت نال اج دے دن دو عیداں اللہ تعالیٰ نے اکٹھیاں کرتیاں ظاہر تے جڑے اپنی جگہ تے منحوس سمجھدے جمعہ اور عید اکٹھے ہو گئے حالانکہ حدیث پاک دی روشنی جمعہ اور عید دا اجتماع بہت مبارک ہے یہ بھی عید ہے اور جمعہ بھی ہفتہ وار عید ہے دو عیداں دا اجتماع اللہ تعالیٰ عالم اسلام لی اس اجتماع مبارک فرمائے اور سارے عالم دے اندر اللہ تعالیٰ مسلمانوں دیا مشکلیں حل کرے نماز جمعہ بھی ہوگی گی ان شاء اللہ وہ بھی حاضری ضروری ہے خطبہ بہت مختصر ہونا تھوڑی دعا ہوگی ان شاء اللہ پھر اللہ تعالیٰ تھوڑی قربانیاں جڑیاں منظور و مقبول فرمائے عراق بھی سرزمین جڑی اس وقت جہنم زار بنی اور سارا عالم اسلام جڑا اپنی جگہ سے بحث ہے پر سارے دکھی ضرور ہے کہ عراق کے اندر کس طرح مسلمانوں کا خون پانی کی طرح بہ رہا تے علم چنا چاہیے بھی عراق ہی وہ زمین ہے جتنے سیدنا ابراہیم علیہ السلام پیدا ہوئے اس زمین کے اندر پیدا ہوئے سی اور نمرود اتنے حکومت کر رہا سی تو ابراہیم علیہ السلام کی یاد ہے جی اسی منا رہے ہیں حج بھی انہوں کی یاد ہے قربانیاں بھی تو ابراہیم علیہ السلام کی داستان میرے بزرگو دوستو میری بھنوں اور ماموں دو چیزاں دس دیے جنہوں پلے بن لیے تو ان شاء اللہ سارے واسطے کوئی الجھن نہیں ایک تو ابراہیم علیہ السلام نے سبق دیتا اور دنیا نے دکھایا کہ زمانے دے نال چلنا بن اج کل زمینی حقائق آدھے بھی جو کچھ ہو رہا وہ رل جانا چاہیے دریا جہاں بہ رہا انہوں بہنا چاہیے نہ مردوں بزدل اور بے ایمان کا کام میرے اللہ نہیں منتے انہوں کا طریقہ جدھر دنیا جا رہی ہے ادھر چلو چلو تم ادھر کو ہوا ہو جدھر کی نادان اور بےوقوف اور بے دین یہ کہیں اللہ منع جڑا وہ کدی نہیں ایسا کر سکتا وہ قدم پہاڑ کی طرح اپنی جگہ سے مضبوط ہوں دنیا چودہ ٹکر لے زمانہ لے رواج لے وہ یہ نہیں وہدا کہ دنیا کا کی رواج ہے دنیا کہنے جا رہی ہے وہ ایمان اور عقیدہ یہ ہوں کہ جس خدا کا میں بندہ میں وہ حکم پورا کرنا میں کوئی ایسا کھ کان نہیں جنہوں دریا بہا کے لے جائے میں ہمالیہ مینو ہلا نہیں سکتا کوئی اس تو ابراہیم علیہ السلام کی زندگی ایک اس طرز عمل کا نمونہ کہ مسلمان بھی یہ روش کدی نہیں ہونی چاہیے دنیا کہنے جا رہی ہے اگر وہ یہ وہدا خدا اپنے خدا تے کوئی ایمان نہیں نہ وہ اسلام نو مندا وہ بے شک مسلمان کہہ لائے مسلمان نہیں وہ منافق ہو سکتا بے دین ہو سکتا مسلمان ٹکر رہنی چاہیے ٹکر زمانہ بات نہ سادت تو بدوانہ بستے تو زمانے نو کھچ کے لیا وہ جدھر تو جانا چاہنا کہ اینو آ اسلام اگر وہ نہیں آتا تو جنگ لڑ ابراہیم علیہ السلام جس زمین پیدا ہوئے باپ کافر اور کافران دا گرو یہ نہیں کہ بت بنا کے بیچتا ہے بالکل ہاں گلیں ساری سلطنت کا بڑا پیر مہنت آدر وہ گھر جنم لیا پہلا ہی بڑی ازمائش دے پیو نہ ٹکر باپ آتا بیٹا آ طریقہ ٹھیک ہے پھر میں نہیں باپ کوئی شہ نہیں خدا ہے دستا کہ اللہ ہے کیا میں انہوں مننا یا بات کد جانی من علم میرے کو علم آ چکا میں تیری گل کیوں مننا باپ نہ مقابلہ اور پھر سلطنت نہ مقابلہ بادشاہ نے کیا کہ جو میں نہ چک جا پر میں کبھی نہیں ہو سکتا بادشاہ کوئی شہ نہیں مسلمان کی گردن چک گئی اقتدار کے سامنے تو مسلمان کوئی نہیں وہ لا الہ الا اللہ تے کوئی ایمان نہیں تو لا لا زور جو لاؤنا اور پھر ویکھ لے جے بے نمرود نے آزر نے پوری قوم نے مل کے اگ جالی اور اگ دے اندر ابراہیم علیہ السلام نے چھڑ دیتا یہ سب کچھ ہویا مگر ابراہیم نے اپنے طرز عمل نال صلوات و سلام سانو یہ دکھا دیتا بھائی مسلمان ہوا دے نال نہیں اڑتا پیا جاری تین اڑا وہ مقابلہ کرتا تم دیے باد مخالف سے نہ گھبرایا اوقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے مسلمان کی ہمت کا امتحان ہوں گھبراؤنا ڈرنا اور بزدل بننا ابراہیم علیہ السلام منع کا شیبا نہیں اور دوسری بات جی ابراہیم علیہ السلام کی زندگی تو سارے سامنے آ گئی کہ اسباب کوئی شہر نہیں ساری دنیا آتی ہے بجے طاقت ہے نہیں گی کس طرح ہے ہوے گڑ بار اللہ حسمت دل بستائی اد حد اسباب بیرون جستائی جس خدا نو تو مننا عرش عظیم تو لے کے تخت سرا تک وہ زیر حکم ہے اس تو کہڑے اسباب لگتا سارے کو اصلاح نہیں ہوا نہیں بزدلی دکھاؤنا ابراہیم علیہ السلام کی زندگی یہ دس دی ہے کہ اگ دے اندر بھی چھال پڑے ہوں اگ بازار جی وہ کام ساڑنا نہیں اج تک مسلمانوں چ کئی ایسے دانشور احمق جڑے آتے کدی بھی نہیں ہو سکتا بھی اگ چ ابراہیم علیہ السلام بچے نہیں اگ ہور سی ترجمے بدلتے پھر دے ایمان ہی نہیں لیا
ਵੀ ਜਿਸ ਖੁਦਾ ਨੂੰ ਅਸੀਂ ਮੰਨਦੇ ਅਲਾ ਕੁੱਲੇ ਸ਼ਹਿਨ ਕਦੀਰ, ਉਹ ਕੋਈ ਬੁੱਤ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਕੁਛ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਉਹ ਅੱਗ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇਵੇ ਅਤੇ ਅੱਗ ਠੰਡੀ ਹੋ ਜਾਂਦੀ, ਉਹ ਦਰਿਆਵਾਂ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇਵੇ ਦਰਿਆ ਫਟ ਜਾਂਦੇ ਆ, ਔਰ 6 ਲੱਖ ਬੰਦੇ ਨੂੰ ਰਸਤਾ ਦਰਿਆਏ ਬਹਿਰੇ ਕੁਰਨ ਦੇ ਦਿੰਦਾ। ਇਸ ਖੁਦਾ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਇਬਰਾਹਿਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਮੰਨ ਕੇ ਫਿਰ ਕਹਿਣ ਐਂ ਹੋ ਜਾਣਾ ਆਇਆ ਜਾਣਾ, ਇਹ ਕੋਈ ਈਮਾਨ ਨਹੀਂ ਕੋਈ ਦੀਨ। ਇਸ ਤੋਂ ਇੰਨੀ ਬਾਤ ਹੀ ਬੜੀ ਆ ਵੀ ਜੇ ਇਬਰਾਹਿਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਯਾਦ ਮਨਾਉਂਦੇ ਜੇ, ਤਾਂ ਇਸ ਬਾਤ 'ਤੇ ਯਕੀਨ ਕਰੋ ਕਿ ਦੁਨੀਆ ਜਿੱਧਰ ਨੂੰ ਮਰਜ਼ੀ ਜਾਏ, ਅਸੀਂ ਦੁਨੀਆ ਦਾ ਮੂੰਹ ਨਹੀਂ ਵੇਖਣਾ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਖੁਦਾ ਦਾ ਹੁਕਮ ਵੇਖਣਾ, ਖੁਦਾ ਕੀ ਆਉਂਦਾ। ਔਰ ਇਹਦੇ ਅੰਦਰ ਫਿਰ ਜਿੰਨੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਉਣ ਉਹ ਸਿਰਫ ਐਵੇਂ ਡਰਾਵਾ ਫੋਕੀਆਂ ਗੱਲਾਂ, ਅੱਲਾਹ ਦੀ ਫੂਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਸ਼ੈ ਖੜੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਤੁਸੀਂ ਖੁਦਾ 'ਤੇ ਈਮਾਨ 'ਤੇ ਲਿਆਓ, ਫਰਿਸ਼ਤੇ ਆਪ ਵੀ ਨੁਸਰਤ ਕੋ ਉਤਰ ਸਕਦੇ ਹੈ, ਫਜ਼ਾਏ ਬਦਰ ਪੈਦਾ ਕਰ ਫਰਿਸ਼ਤੇ ਤੇਰੀ ਨੁਸਰਤ ਕੋ ਉਤਰ ਸਕਦੇ ਹੈ, ਗਰਦੀ ਸੇ ਕਿਤਾਰ ਅੰਦਰ ਕਿਤਾਰ। ਸਿਰਫ ਇਹ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਆ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ 'ਤੇ ਵੀ ਗਿਰਾ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਵੀ, ਮੈਂ ਦੁਨੀਆ ਨੂੰ ਅਸੀਂ ਆਉਣੇ ਫਲਾਂ ਸਾਡਾ ਕਰ ਰਿਹਾ, ਉਹਨਾਂ ਕਰਨੀ ਉਹਨਾਂ ਤੋਂ ਨੇਕ ਉਮੀਦ ਕਿ ਅਸੀਂ ਕਿਉਂ ਰੱਖੀਏ ਉਹ ਦੁਸ਼ਮਣ, ਰੋਣਾ ਆਪਣੇ ਆਪ ਦਾ ਵੀ ਅਸੀਂ ਇੰਨਾ ਰਸੂਲਾਂ ਦੇ ਦੀਨ 'ਤੇ ਚੱਲਦੇ ਹਾਂ, ਮੁਸਲਮਾਨ ਕਹਿ ਰਹੇ ਹਾਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਡੇ ਅੰਦਰ ਇਸਲਾਮ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ। ਇਸ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਸਾਡੀ ਮਰਲੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਉਤਰਨ, ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮਰਲੀ ਉਤਰੇ ਸੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣਾ ਆਪ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਵੇਚ ਦਿੱਤਾ, ਉਹ ਖੁਦਾ ਦੇ ਹੋ ਗਿਆ ਸੀ, ਖੁਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਬਣ ਗਿਆ। ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਈਦ ਮੁਬਾਰਕ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ, ਆਲਮ ਇਸਲਾਮ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੂਰ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹੁਮ ਸੱਲਿ ਅਲਾ ਸੈਯਿਦਨਾ ਵ ਨਬੀਨਾ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬਾਰਕ ਸਲਮ, ਅੱਲਾਹੁਮ ਮਨਸੁਰ ਅਲਇਸਲਾਮ ਵਲ ਮੁਸਲਮੀਨ ਵਖਜ਼ੁਰ ਅਲਕਫਰਤ ਵਲ ਮੁਸ਼ਰਕੀਨ, ਰੱਬਨਾ ਫਰਗ ਅਲੈਨਾ ਸਬਰਨ ਵਸੱਬਤ ਅਕਦਾਮਨਾ ਵਨਸੁਰਨਾ ਅਲ ਕੌਮ ਅਲ ਕਾਫਰੀਨ, ਰੱਬਨਾ ਲਾ ਤਜਅਲਨਾ ਫਿਤਨਤਨ ਲਿਲ ਕੌਮ ਅਜ਼ਾਲਿਮੀਨ ਵਨਜਿਨਾ ਬਿਰਹਮਤਿਕਾ ਮਿਨ ਅਲ ਕੌਮ ਅਲ ਕਾਫਰੀਨ, ਰੱਬਨਾ ਆਤਿਨਾ ਫਿਦ ਦੁਨੀਆ ਹਸਨਤਨ ਵਫਿਲ ਆਖਿਰਤ ਹਸਨਤਨ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬੰਨਾ। ਅੱਲਾਹੁਮ ਅਹਸਿਨ ਆਕਿਬਤਨਾ ਫਿਲ ਉਮੂਰਿ ਕੁੱਲਿਹਾ ਵਜਿਰਨਾ ਮਿਨ ਖਿਜ਼ਯਿ ਦੁਨੀਆ ਵਅਜ਼ਾਬ ਅਲ ਆਖਿਰਾ। وَصَلَّى اللَّهُ تَعَالَى عَلَى حَبِيبِهِ سَيِّدِنَا مُحَمَّدٍ وَعَلَى آلِهِ وَصَحْبِهِ اجْمَعِينَ۔ يَا رَبَّ اللَّهُ مُبَارَكٌ كَبَّرَ اللَّهُ مِنَّا وَمِنْكُمْ آيَ كِرَانٌ ہو رہن دیو۔